بسم الله الرحمن الرحيم. السلام عليكم. گڑا مرچی ماں بنائے نے مدرک کہ آئیے واسطہ ہمارا زیادہ چیزیں ضرورت نہ بھی، بس یک ڈور ہے ماں یہ طریقہ زیرے بازار رسیتے اور آئیے واسطہ آئیے چی بعد مارا سبزائیں اور مروارد اور مارا مورت یک ٹیکی لوٹی کے شان سر ماں مدرک بنائے نے بیچ آ رہے نے چی طریقہ ہے مدرک بنائے نے بتتے رسا جے پیسر ماں میں ڈور ہے کاٹ کا نا یہ طریقہ مورت ٹیک تو کشی جیسے دا گولین رنگ بنائے تھا اور اسی تو کما ہوتی یہ ڈورا مان کا نہیں طریقہ ہے یک کی تو کا یک سورا کی تو کا مان کا نہیں آئیے چران یک مروارے دے مان کا نہیں اور یک کی مروارے دے چران دما یک سب سے مان کا نہیں اور پدش یما ایک اپے سورا کے تو کا مان کا نہیں یہ طریقہ اسی اچھی بات کے ادا سب سے برشی ایک اشا پدا یک مروار دے مان کا نہیں مروار دے بعد پدا دے گے یک سب سے مان کا نہیں یہ طریقہ اور پدا اشیا دومی سورا کے تو کا را دیں یہ طریقہ بالکل بنان بیتے پدا یک مروار دی اور پدا یک سب سے پدا شی توکا یہ طریقہ بالکل بنان بیتے سکباز سمپل ہے سکباز ایزی پدا مروارے دے اور پدا سب سے طریقہ پدا شی تو کما مان کریں یہ طریقہ بالکل یہ طریقہ ہے میں اسے کمپلیٹ کریں اسے پورا ہے کنارہ ہے ماں مروارے دور سبز کمائیں اسے چی بعد ماں پدیشیا اسے گھومے دا چگوک بندی تاکہ مہر بھی یہ طریقہ بالکل میں مدرک اڈویان بتتے بچے چوش لگ گئے ماشاءاللہ اسی سے بعد میں ایک اپے ڈورا کاٹ کنے اور ایک اپے ایک ڈورے ماں بچہ رہنے تاکہ اسی اچھی ماں تھی مندرک کے کڑیا شر کنے یہ چاہ رہے کہ مندرک کے کڑی چتو شر بھی کے میشی ہوتی دستا کھنے یہ طریقہ دوستان جب یہ سرمان دو مروارے دشی تو کمان کھنا اسی بعد ایک سبزی پدا دیکھے دو مروارد
और देखिए यक सबसे पता देखे दो मुरवारत पता यक सबसे बिल्कुल ये तरीका है। ये तरीका है माते मंदिर के बंदा कमाई और फिर इशियमा इधर आ दें ये तरीका और पहले शिवमा गोक बंदे ये तरीका अगर मैं डूब रहा था तो काट का नहीं ये तरीका बिल्कुल बने थे मैं मुंद्रिक चल्ला ये तरीका देखिए कि मैं बनाया था ये बांध दाहना मरवारे को तो कहाँ शिमा सब्ज माँ को था और शिमा सब्ज माँ ना को था और अगर कसिया दाहना मरवारे वाला लूटी कोड़ा ये तरीका बनाने बस मरवारे मान करें।